الزول لا سلام لهم ليكول جاردن سكري كيدو سدان بريزونتي ساكي لا فات لا بلاكمين لونترفاس سي لو كاكي الحاجه ثمزه زيد نخدم الحاجه الا اللي في مرث القبائل مره للجزائر مره سي لو كسكس لو كسكس او ريزا لو كسكس او ريزا الخدمه شمد لا بلاك ميني كيدس المدس كومين طابولي كومين طابولي المدس نرى le collier de plaque mine léger comme une vinaigrette pour le couscous le plaque mine الحاجه تشون اللي صافر داخل والكسكس الحاجه اللازقه ذاك المده لا فاصون ياكي ان شاء الله هون تعجب مره ان شاء الله هون تعجب مره و ستان ديسير مع ستان زعما تشط كومان ديسير كوم ان اونطري زعما تشط كومان ديسير وكوم ان اونطري هكا بون باسكو نسعى الكسكس هذه اسم كاين ستان بلا دي ريزيستونس اللي هنا نسعى لي ريزا هذا نستخدميه هنت لي ريزا نستخدميه هنت اتساه ساعه لي ريزا ديس هذا الوقت نسنثوره البلاك مين ذاغنت المده سين فاسون une touche entre le salé et le sucré entre salé et sucré le collier de plaque mine c'est un collier naturel sans سيالي سكر داخل سنرنيه السكر سنرنيه حتى حاجه داخل سيبا سوا مانيس سوا بانيس يميكسا نخدميت كومين فينيغريت الى طابولينا لو كسكس او ريز دواكي المده غير ذاك نسى دانت نخدم دانت لونطري بلا برينسيبال مازال ما كشويه نخدم لا كومبوزيسيون نخدم لونطري دي كريستاسي او بلاك مين غلاسي دي طرونش دي بلاك مين غلاسي انو ساعه une période de plaque mine le kaki accompagnement avec le filet de bœuf le filet de bœuf alors ça les oignons glacés كيدس et le kaki rôti au miel au pistache le kaki داخل فارسي c'est le pistache et le miel ça veut dire après ما نروتي ما تعاود توجد تنكسي الفور ما تنفضوا عادي فان لا كومبوزيسيون داخل سي لو بيستاش يقولنا le miel ينسى داخل الزلف الاول عسلامة نون نكونيش الفرح هذا مقارنة إدنا إثغارية جينا لافات جينا جو بلاك مين إدي ضران دا جينا ريفورنيا بون ما كتزرم نكوني نيكول دو فورماسيون اون اوتيلري اون اكزيست دوبوي 2003 فوالا ما كتسوالي مساكين بويا وند لي زيليفنا دو ديفيرونت ولايا نسعى برسك 38 ولايا دي نورنا دي ليكول فوالا اون فوز ا بريباري ما كاين دينا شيف دي روسيت ا باز دو بلاكمين لوكال تد بمكان غينيا نخماو ما كاين ديس فهم الكوليغ غينو فوالا با مال دي شوز ان شاء الله ومن بعد ان شاء الله مرة دي مده في لي بريزونطاسيون لي ذا غينيا واسلام وين ثاني مثنو Alors, ça a deux desserts. Ça une charlotte à la plaque mine. Ça une mousse à la plaque mine. Ça aussi un génoise, une biscuit génoise. Un soufflé qui un julie la plaque mine. Aussi, les boudoirs. Voilà. Ça un entremets de la plaque mine. تاكي وفراس باس خلطة السيترون سكشماس une mousse au citron داخل la mousse au citron خماس انا نسيرس لا بلاك مين هكا كدا نسكشم ان اونتر باسكو لا بلاك مين زعما تنخلط افيك دي زوتر فروي شغل ماشي الحاجه تبريزونتي توحدس تخلطي كل حاجه نظن فوالا وي سلا بلاك مين بيان سور وي باسكو داكي جيب تروفي ساز ولا دي ديفيكولتي واش تماريا باسكو c'est un dessert jamais خمايس ديجا سي لا بروميير فوا الوغ سيتي حاجه ديكوفيرتي دنكيني بغات ولا اوسي دنداكي ان شاء الله كنت تعجب voilà oui oui bien sûr oui oui voilà داكي خماس un glaçage miroir c'est la plaque mine pareil
دايز مرات كبلو وي شفتو يابوك وكيسي وي كي لي ستاجيرين وي فوالا هضرت شويه Oui, je suis une stagiaire jardin secret, spécialité pâtisserie. On vous dit une charlotte faite à base de la plaque mine. Aussi un entremets, aussi plaque mine, un l'insert plaque mine, glaçage miroir plaque mine. On a fait des décorations plaque mine pour rappeler l'insert plaque mine et l'insert. Pareil pour la charlotte. La mousse plaque mine, une décoration plaque mine. Aussi citron parce qu'on a fait une mousse citron. Donc c'est un mélange entre plaque mine et citron. دائما نقض السطون جاردان سكري دو تيزي وزو اسنف كوال الشيف نبيل غدي مسلايه في لا نوفيل روسيتا كي ديك ملاكا اولا غوريك شيف العسلامة لهم. Bon, on commence l'entrée guillemets. C'est un cuvèche de crevettes au kaki, au sauce verte. Le cuvèche, c'est des crevettes sautées. La sauce verte, c'est une sauce à base de chevreuil et des petits pois. À l'anglaise, fait le bouillon de légumes. Le kaki, c'est des kakis glaces. C'est des kakis glacés. La sauce, bon, fait dressage, il y a l'entrée. Bon, c'est un cuvèche de crevettes au kaki, en sauce verte. Les deux, c'est des créations. Hein, des créations. Et c'est le filet de bœuf. Le filet de bœuf au purée de kaki et les oignons glacés et le kaki rôti. Bon, le bœuf rôti, la purée de kaki, les oignons glacés. C'est très important. C'est le kaki farci au miel au pistache. C'est un mix de goût entre le salé et le sucre. Bon, allez. وفي الدريساج هنايا عندنا لا صوص فيرت وعندنا لو فينيغر بالزاميك افيك لو جو دو روتي ليناهم باش يخرج لنا لا صوص هذه اللي تجي اكومبانيومون معاه. هذه هي سي لو فيلي دو بوف او بيوري دو كاكي لي زونيون غلاسي اي لو كاكي روتي. هذا هو. يعطيكم الصحة.